بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے پیارے ویورز، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک خیریت دے نال ہوسے تے میں وی ٹھیک ہاں۔ تے ہݨ کریندے ہیں ولاگ شروع۔ تے اڄ میں کہ تہاکوں اڄ دی مصروفیات، بزی بے بے ݙکھا ݙیوے۔ تے آہدن عورت جیڑھی نا گھر وچ رہ ویندی، اوندا کوئی کم نہیں ہوندا۔ بہرحال ہݨ مرد وی شودے ٻہوں زیادہ مصروف ہوندن ساݙے روزی کماوݨ واسطے۔ خرچے تاں اساں عورتاں ہی کریندے رہندے، انہیں کیا ہوندے، ݙو کپڑے پاوݨے ہوندن تے کیا انہاں شودے دا خرچہ ہوندے۔ بہرحال اے ہے کہ ہݨ مصروفیات ہی کجھ ایہو جہی تھی ڳئی کہ عورت کوں نال کرݨا پوندے۔ تے سویرے نال میں آکھیا بھڄ کے جلدی جلدی سبزی وی گھن آواں تے پھل چکن وغیرہ بݨوائن، جیکوں اساں دیسی زبان وچ ککڑیاں بݨوائن۔ ککڑی بݨاوݨ واسطے میکوں بڑا ٹائم لڳ ڳئے۔ باقی تاں اوں سبزی وغیرہ پھل گھن گھدے ہن۔ ٹیلر کوں میں آکھیا کپڑے ݙے ݙیواں تاکہ موسم چینج تھیندا پئے۔ تے انہاں دے کول شادیاں دا رش ہے تے اے سی گھنسن۔ اݙوں لیبر آئی کھڑی، تھوڑا جیہا کم آ تے میں رنگ دا ڈبہ وی چاوݨا ہئی۔ او وی میں آکھیا جلدی جلدی چا گھناں کہ چھت دے اتے وائٹ کلر اچھا لڳدے، اوندی وائٹ رنگ دی چیز ہوندی ہے کہ کمرہ اندھیرا اندھیرا نہیں لڳدا، کمرے دے وچ روشنی ہوندی ہے۔ تے بھڄ کے میں آکھیا کلر ہک ڈبہ چاتے، بیٹے دے فون آندے پئے ہن کیونکہ گݙی میں انہاں دی گھدی ہے، میری ذرا ورکشاپ ڳئی پئی ہے ٹھیک تھیوݨ واسطے۔ انہاں کوں ہک ڈبہ چاتے، اے ڈبہ ذرا اچھا ایندا کلر وائٹ شائننگ دا اچھا سوہݨا جیہا۔ ٻیا ہوندے وائٹ چونے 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 والی کر، 5 روپے دا فرق ہے، میں آکھیا اچھی ݙے ݙیو۔ او گھن کے تے میں روانی تھی پئی ہاں جلدی، میں آکھیا نکلوں تے تاکہ بیٹے دے فون آندے پئے ہن، انہاں دے گݙی دے وچ پاݨی وغیرہ وی بھریا پیا ہئی تے انہاں آکھیا میکوں لیٹ تھیندی پئی ہے۔ تے اڄ دی مصروفیات میں آکھیا تہاکوں ݙکھا ݙیواں۔ تھوڑا جیہاں شام کوں اساں مال آف ملتان وی چلے ڳئے ہیں۔ ٻالیں آکھیا امی ذرا اتھاں چکر لا آندے ہیں، اڄ بڑا بزی رہ ڳئے وے۔ تے اے جیڑھی مصروفیات ہوندی ہے بندے کوں تھکا ݙیندی ہے ذرا۔ جیڑھا اساں جیویں مال آف ملتان ڳئے سے تے اتھاں ذرا تھوڑا جیہا بندہ اینجھی جاہ تے ونڄ تے ذہنی طور تے ریلیکس تھی ویندے۔ تے کپڑے گھن گھدے ہن تے میں آکھیا ہک شوز وی گھن گھناں۔ تے بس الحمدللہ ولا اتھاں چکر لائے سے شام کوں۔ تے او وی تہاکوں تھوڑی جیہی اوندی مصروفیات او وی ݙکھیندی ہاں۔ اے مصروفیات ہے او شغل ہے۔ بس سبزی وغیرہ گھن کے تے اساں گھر دے پاسے روانہ تھی پئے سے تے اتھاں پہنچے ہیں تے میں آکھیا اے جیڑھی سبزی وغیرہ ہے نا، ایکوں بݨوا کے بندہ رکھ ݙیوے کیونکہ خراب تھی ویندی ہے۔ پہلے کریلے وی میرے نہیں توجہ ݙتی تے جیندی وجہ کولوں سارے ڈسٹ بن وچ ڳئے تے مال آف ملتان پہنچ ڳئے سے۔ تہاکوں اوندا تھوڑا جیہا ویو کرا ݙیواں۔ بس ذرا ایویں شغل میلہ لائے ٻالیں۔ ٻال ݙیکھو کئی ٻنہیں دا ہے، بار بار ساݙے کول آ ویندے۔ تے تھوڑا جیہا انجوائے کیتے تے شام تے 7:30 بجے گھر آ ڳئے سے واپس۔ تے اجازت ملدی ہے ایں وقت، اللہ حافظ۔